میں لٹ موجود ہے، ایک ہتھی وی لٹ ہے، اساں کوئی کم نہ کری سکنے۔ میں سخت مجبور ہاں، پریشان ہاں۔ اے تکی کنو حالات، ساڑے کول ککڑی نا بچہ وی کونی، بکری وی کونی۔ اے جڑی ہے کڑی، اے ککڑی تے بکری واسطے تڑفنے، اساں کول او نہیں گھنن ہوئی۔ اچھا، ہمیں یہ دسو، سکول کتنی پڑھنے ہو؟ پنجویں۔ کیا چیزاں نا شوق ہے؟ بکری نی تے ککڑی نی۔ بکری گھننے نا شوق ہے؟ اتھے کمرے ترے بندے سینے ہو۔ ہاں۔ تے بجلی شجلی لگی ہے کونی؟ لگی۔ بجلی لگی ہے؟ بجلی پولیس والے دتی ہوئی ہے۔ پولیس والے دتی۔ چوکی والے پولیس والے دتی ہے۔ ہاں۔ کول کچھ بھی نہیں۔ اے کھٹاں تے اے کڑیاں مڑے بس، ساڑے کول ایہا کچھ ہے۔ میں بڈھا بھی آیا ہاں۔ ماڑے دند بھی کونی منہ چ۔ دند بھی کونی، جے آخو، اے اپنے کھاڈی کن، بلی بھی کونی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں حسن وقاص اور تساں تکنے پے ہو یوٹیوب چینل اور فیس بک پیج چکسواری ٹی وی آفیشل۔ جناب، اج اساں موجود ہاں جرائی۔ تے اتھے اچھنے نا مقصد اے سی، باوا تساں نال تکن لگے ہوئے سو، انتہائی غریب فیملی نال تعلق رکھنے نے۔ انہاں نے بچے بھی نظر آئی رہے ہوسن، انہاں نال گل بات کرنے آں۔ تے جناب، یقین کرو کہ اتھے اچھی نا میں اتنا دکھ لگا۔ جناب، اک کمرہ ہوئے اتھے، تے بالکل ماڑا جا۔ او وی کسے او وی کسے نا ہوئے۔ کسے جناب نے مدد کیتی ہے، اتھے رہن لگے نے، او وی کمرہ وی ڈھینے والا ہوئے۔ سو انہاں باوا نال گل بات کرنے آں، انہاں نال کیا کچھ ہویا۔ باوا جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام پترا، تساں نی بڑی مہربانی۔ سب تو پہلے اپنا ناں دسو اساں کی۔ جی، ناں ماڑا مطلوب حسین ہے۔ اچھا، مکی دسو، جیڑی تساں نی لت ہے، جی۔ اے شروع تو کوئی اس طرح سی یا کوئی حادثہ ہویا سی؟ اے حادثہ تے ہویا جی، ساڑے گھر نے بارڈر وچ۔ ٹھیک۔ تے اتھے لگے ہوئے نے گنا مورچے۔ اساں کی فوجیاں مورچے بنائی دتے ہوئے۔ مورچیاں چ ساڑا گزارا کوئی نہیں۔ اتھے چیڑاں نے بوٹے نے۔ تے سچی گل ہے، وے نسوار بھی بانے جے کوئی نہیں لبنی۔ تے ماڑی بیوی سی، او فوت ہوئی گئی ہے۔ اے اک کڑی ہے، اک اے مڑا آ۔ اے دو ن، اک میں آپوں ہاں، ترے ن، ترے بندے ہاں اساں۔ میں تساں لت موجود ہے، اک ہتھی وی لت ہے۔ اساں کوئی کم نہ کری سکنے، نہ کوئی گل ہے۔ اساں کی آنن جی تساں سید ہو، لو لاکھ نے مالک ہو۔ اساں کی رہنے تے جگہ بھی نہیں لبنی، تے ٹوڑا کھانے تے بھی نہیں لبنا۔ اساں لو لاکھ نے مالک تھے ہاں، لیکن حضور نے امتی ہے نا۔ لیکن گل ہے، حضور نے امتی جڑے حضور کی مننے والے امداد کرنے ہیں۔ اے نہیں وے ساڑی امداد نہیں کرنے۔ جتھا توڑی ویڈیو ماڑی جانی، جڑا بندہ تکنا، او اساں کی اللہ نے حکم نال پیسے بھیجنا۔ او کیاں جے او اللہ نے راہ پر نیکی کرنا۔ تے حضور نے امتی نے، حضور نے طفیل، تے اللہ نے راہ پر بھیجنے نے، او نیکی کرنے نے۔ تے روز محشر آلا جڑا پترا نیکی کم دیسی۔ میں سخت مجبور ہاں، پریشان ہاں۔ اے تکی کنو حالات، ساڑے کول ککڑی نا بچہ بھی کونی، بکری بھی کونی۔ اے جڑی ہے کڑی، اے ککڑی تے بکری واسطے تڑفنے، اساں کول او نہیں گھنن ہوئی۔ تے ٹوڑا کھانے تے لبنا ہوٹل ہے لائق، اوتھے جانے او روٹی مطلب ہے دئی چھوڑنا۔ تے او اک اللہ بھلا کرے، اس بندے نا ناں سی عمران، اس اساں نی مدد کیتی ہے، ویڈیو بنائی سی، اس پیسے پتہ نہیں 1.5 لکھ تو اپر دتے سن۔ ماشاءاللہ۔ ہاں، اس گھر اچھی تے 1.5 لکھ تو پیسے اپر پے، او ویڈیو والے نہیں اساں کی دتے۔ اس بندے اساں کی گھر آنی پیسے 1.5 لکھ تو اپر۔ اساں بینک وچ جمع کرائے، اکاؤنٹ کھلایا، ہن رہ گیا صرف 50,000۔ اور اساں سارے خرچ کری بیٹھے ہاں۔ عمران ناں اس نا، ادھر چکسواری والے پاسے نا۔ اس بندے اساں کی مدد بھیجی سی، 1.5 لکھ کولوں اپر کیتے سن مدد، تے او 50,000 او اساں کھانے آ، کڑیاں مڑے کھانے۔ تے جس بندے مدد کیتی ہے، او اساں دسنے آ پے، فلانے بندے مدد کیتی ہے۔ تے جنہاں کول نمبر سن، کوئی پچھی دا، کوئی بندے ہور نال وی مدد کیتی ہے۔ تے او ناں انہاں کو نہیں دسیا۔ انہاں آخیا، اساں اللہ نے راہ پر دینے آں، تے تساں قبول کرو۔ اے گل ہوئی ہے، پھر اس پیسے کو نہیں دتے۔ تے چھ ست بندے جنہاں ویڈیو بنائی، ایک بندہ ادھر نا، ڈڈیالہ نا، چنارا نا، تھب نا، او اجا توڑی ویڈیو چلنی آ، اس ایک پیسہ نہیں دتا۔ آ گل سچی ہے، اساں بارڈر نے حالات تکے آ، اے کڑیوں مڑے، جھوٹے آلی گل کوئی نہیں، بیوی مری گئی وی ہے، تے بارڈر وچ مورچے گزارا کوئی نہیں ہونا۔ ماڑی وی حالات تکی نو، میں بڈھا، لت ماڑی تکی کنو آئے آ۔ تے اے تساں نیکی آ، تے جڑا بندہ مدد کرسی اس نے۔ جی، اساں بالکل کوشش کری سکنے آں۔ باقی اس طرح اللہ تعالیٰ کی منظور ہوسی۔ میں دسو، ساڑے بارڈر نے کول تساں رہنے سو، گورنمنٹ والے نے کچھ نہیں کیتا؟ گورنمنٹ والے کیا کرن جی، روٹی ڈنگرے پروں دئی چھوڑنے رہے۔ تے جیڑی گورنمنٹ کیا کرے، گورنمنٹ بس ساتھ رہی ہے، کوئی نہیں۔ اتھے اساں رہی نہ، اساں نسی آئے ساں ادھر۔ تے گورنمنٹ کی درخواستاں شرخواستاں دینے رہے ہاں۔ ہن بے نظیر سکیم لبنی ہے، او معذوراں کی لبنی ہے۔ انہاں نے مئو نا اور سرٹیفکیٹ جے بنایا فوتگی نا۔ ہن اساں دیساں، کیا پتہ گورنمنٹ دیسی یا نہ دیسی، اے کوئی پتہ نہیں۔ حکومتاں بڑیاں، نون لیگ والے وی ہن، تے پیپل پارٹی والے وی ہن، تے اے بلے والے وی ہن۔ بلے والے نے پیسے سگے لبھے سن۔ ایویں ہن کھائی دا مطلب جھوٹ ماراں تے گل نہیں۔ بلے والے ساڑی مدد کیتی سی۔ تے انہیں تے مدد دوئیاں جماعتاں وی کوئی 5000، کوئی 10,000، کوئی حصہ کوئی دینے دینے، لیکن بلے والے ساڑی دو واری مدد کیتی سی۔ اچھا، میں دسو، بچے پڑھنے نے کونی؟ اے بچے پڑھنے نے، کڑی سکولوں ہے، ہن درسے اچ بھالساں، اے نعت پڑھنی، نعت پڑھ۔ کھلے گا، مائک لا۔ ہاں، نعت۔ نہ پوچھنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں تساں نا؟ آفرین مطلوب۔ اچھا، سنتا سا نعت پڑھنے ہو؟ میں پڑھنی ہاں۔ سناؤ نا اساں کی ذرا۔ نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا، کمال آیا، جو ہجر طیبہ میں یاد بن کر خیال آیا، کمال آیا۔ تیری دعاؤں کی بدولت عذاب رب سے بچے ہوئے ہیں۔ تیری دعاؤں کی بدولت عذاب رب سے بچے ہوئے ہیں۔ جو حق میں امت، جو حق میں امت کے تیرے لب پر سوال آیا، کمال آیا۔ اچھا، امی دسو، سکول کتنی پڑھنے ہو؟ پنجویں۔ کیا چیزاں نا شوق ہے؟ بکری نی تے ککڑی نی۔ بکری کننے نا شوق ہے؟ کیاں؟ بس او ہے سے نانی کول تاں کیتی سے، روئی تے کندی سی سے بکری، او وی انہاں نہیں دتی۔ ادھر چھو۔ او وی مطلب بیچی جا سارا گئی۔ ادھر چھو جی، ادھر چھو۔ تے ہن بس ساڑے کول کوئی چیز نہیں ہے، غریب بندے آں۔ ادھر چھو۔ نہایت ہی غریب آں۔ جیڑا کوئی مدد کیتی سی، او لوکاں نے پیسے دینے سن، او دتے نے۔ جو انہاں نے کپڑے شپڑے کندے، سارا خرچہ قرضہ دینا سی، کنے رہے ادھار۔ تے اے حالات نے ہن لمیاں کاسے داں بھائی۔ چلو کوئی جیڑا کوئی نیکی کرسی، او اپنے اللہ نے راہ پر کرسی۔ تے اللہ اجر دیسی بس۔ سر کیا ناں جی؟ مرتضیٰ۔ مرتضیٰ۔ سنگی بکری نا شوق ہے یا کسے ہور چیزا نا؟ بکری نا۔ بکری نا شوق ہے۔ تے سکول کتنی پڑھنے ہو؟ پہلی۔ پہلی پڑھنے ہو۔ اچھا، امی دسو، اتھے کمرے ترے بندے سینے ہو؟ ہاں ہاں۔ تے بجلی شجلی لگی ہے کونی؟ لگی ہوئی۔ بجلی لگی ہے؟ بجلی پولیس والے دتی ہوئی ہے۔ پولیس والے دتی۔ چوکی والے پولیس والے دتی ہے۔ ہاں۔ ویورز، تکو اساں نے ایک ایسا معاشرہ کہ اساں پولیس کی نا بڑا جا اساں نے کرپٹ ادارہ سمجھنے آں۔ تے میں اساں کمرہ وزٹ کرانا وا، تکو انہاں نے کتنی بڑی نیکی ہے کہ اتھے اچھنا بجلی بھی اپنے کول ہی دتی ہے، یہ گل ہے۔ تے جلنے ہن اساں انہاں نے کمرہ دسنے آں۔ ویور چیک کری سکنے ہو، دیواراں تساں پلستر سے کوئی نہیں ہویا۔ اے وی آنے کمرہ وی کسا بندے دتے آ رہنے واسطے۔ وقاص صاحب اندر اچھو۔ چیک کری سکنے ہو، یقین کرو، اے ایک بلب لگے آ، ریڈیو علاوہ تے ککھ شے نہیں ہے۔ یہ انہاں نا کچن ہے، یہ انہاں نا سب کچھ ہے۔ اتھے ہی رہنے۔ او فریج ترٹیا ہے، کسا دتا سی۔ او اچھا۔ مل ہی نہیں چلنا۔ او کھولی کے تکی کہ نو اس کی مالک کو نہیں آیا، تتا پانی پینے نے۔ چلو پانی۔ لایا۔ کون چلنا فریج؟ کوئی نہیں چلنا، او کھولی کے تکو اس نے بناؤ۔ اے، دروازے سارے کھولو اس نے۔ تے کسے کنے ویورز نے فریج بھی کونی ہے۔ تھلے کھولو۔ نہیں، نہیں، صحیح گل کرنی چاہیے نا۔ جی، جی، کوئی نہیں مسئلہ۔ ہاں، تکو اے بالکل ہی کوئی نہیں۔ اساں پانی بھی تتا پینے ہاں۔ ہاں، اے ساڑے کول جڑا کچھ ہے، ہی آئی ہے، بس۔ اور ساڑے کول کچھ بھی نہیں۔ اے کھٹن، تے اے کڑیاں مڑے، بس، ساڑے کول ہی کچھ ہے۔ ہاں۔ اچھا، انہوں نے کلپ کی۔ ہاں، اے 11ویں والا فوٹو ہے۔ ہاں، بس ٹھیک ہے۔ بس اے ساری گل۔ اچھا بابا جی، تساں اساں کی اے دسو کہ اگر کوئی بندہ تساں کی کوئی بزنس سٹارٹ کری دیا تے؟ میں کری کنسو۔ تساں کی سچی گل دسنا، ہے وی میں بڈھا ہاں۔ جی، جی۔ ہے وی میں ان پڑھ ہاں۔ جی، جی۔ تے میں ہن عمر تکو، شکل تکو، کڑیاں مڑے تکو، میں ککھ وی نہ کری سکنا۔ تے جے ماڑے نال نیکی کرنے ہو، تے او اللہ نے راہ پر، اللہ تعالیٰ اپنی بارگاہ قبول کرے۔ کوئی بندہ ساڑی موار لانا چاہے، بچیاں لانا چاہے، یا بچے جڑے نے خلیفہ صاحب نے درسے چ چھوڑساں اتھے پڑھنے۔ ٹھیک، ٹھیک۔ تے خلیفہ صاحب نے کاغذ وی کول ہے، اسی فوٹو اسٹیٹ کری کنو۔ تے اتھا ڈڈیال، تے او بس اتھا اچھنے نے، تے بس اتھا چھوڑساں، تے بس نیکی ہے بس۔ اساں تے یا آکھاں بھائی، اساں کوئی کم کرساں وچ جھوٹ ہونا، جھوٹ فراڈ کوئی نہیں۔ اساں کم نہ کری سکنے۔ کم نہ کری سکنے، ماڑی لت وی کوئی نہیں ہے، جی، جی۔ ماڑے بازو وی کوئی نہیں۔ چلو کوئی نہیں، ٹھیک۔ میں بڈھا وی آیا، ماڑے دند وی کوئی نہیں منہ چ۔ دند وی کوئی نہیں، جے آخو، اے اپنے کھاڈی کن، بلے وی کوئی نہیں۔ گل سچی ہے، میں ٹرنیا مجبور ہاں، لے لت ہے، اس پر میں ٹرنا ہاں۔ میں آخاں ہن میں کم کرساں، ماڑا اے سر ہی نہیں کم کرنا۔ میں کافی بڈھا ہوئی گیا، ماڑا سر ہی نہیں کم کرنا۔ چلو، چلو، تے صحیح ہے۔ جڑا، جڑی کوئی نیکی کرسی، او اللہ نے عذاب کرسی، او اللہ نے راہ کرسی، او اللہ ہی اجر دیسی۔ حضور نی خاطر کرسی کوئی نیکی، حضور نی امت ہے، ہر بندہ حضور نا کلمہ پڑھنا، تے اللہ نی نماز پڑھنا، تے جڑا حضور نال محبت رکھنے والا بندہ، او انشاءاللہ لازمی ماڑی مدد کرسی۔ جڑا بندہ تکسی، او انشاءاللہ اگر بھیجسی، اگے وی بھیجنے رہن، باہرلے ملکاں وچ ماڑی ویڈیو گئی ہے، تے او ویڈیو بندے بنانے رہن جڑے دلوں کو صاف نہیں سن۔ تے او انٹرنیشنل دور پر ماڑی ویڈیو بنی رہی ہے۔ تے اجیا بندہ کوئی نہیں، جو تساں چنگے ہو نا، اجیا تساں ماڑی کتنی ہمدردی کرنے ہو، اس طرح ہر بندہ ماڑی ہمدردی کرنا، ہر بندہ۔ اے نہیں مطلب اپنے بچیاں نے منہ چوں کڈی کے دینے والے بندے نے۔ جی۔ چنگا بندہ ہر بندے واسطے، ہر بندے واسطے دعا کرنے آں۔ جڑے ماڑے بچیاں نی خدمت کرنے، جڑی ماڑی خدمت کرنے، اللہ تعالیٰ انہاں نے بچیاں نی زندگی کرے، اللہ تعالیٰ انہاں نی وی زندگی کرے۔ اساں ساریاں واسطے دعا کرنے آں، پولیس والیاں واسطے دعا کرنے آں، فوج واسطے دعا کرنے آں، آرمی واسطے، جڑیاں وی جماعتاں ہن، ساریاں واسطے دعا کرنے آں، اللہ ساریاں پر کرم کرے۔ ہاں۔ بس ٹھیک ہے۔ ویورز، یقین کرو، انہاں نے کہانی سنی نا، دکھ بھری کہانی، تے اساں خود غم وچ پئی گئے ہاں۔ تے باقی جڑے میں آنا، اساں نے جڑے ویورز ہن، خاص کر تے جڑے یو کے تو تکنے نے، انگلینڈ تو، یہ اساں نے جڑے ویڈیو زیادہ تر، سمجھی گئے 80% بندے یو کے تو تکنے نے۔ سو انہاں نے گزارش کرنے آں کہ انہاں نے نمبر سن سکرین پر نظر آئی رہے ہوسی ہے، تساں انہاں نال رابطہ کرو، اور جتنی ہوئی سکنی ہے انہاں نی مدد کرو۔ تے باقی تساں نال ملساں اگلی ویڈیو چ، تب تک اللہ سوہنے حوالے۔